إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن نبينا محمدًا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا بين يدي الساعة، من يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما، ومن يعص الله ورسوله فقد غوى وضل ضلالا بعيدا. أما بعد، فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. قال الله تبارك وتعالى في محكم التنزيل بعد: أعوذ بالله من الشيطان الرجيم، ولقد ذرأنا لجهنم كثيرا من الجن والإنس لهم قلوب لا يفقهون بها ولهم أعين لا يبصرون بها ولهم آذان لا يسمعون بها أولئك كالأنعام بل هم أضل أولئك هم الغافلون. وقال النبي عليه الصلاة والسلام في الحديث الطويل: خمس أعوذ بالله أن تدركوهن، خمس إذا ابتليتم بهن وأعوذ بالله أن تدركوهن، فذكر من فيها: ولولا البهائم لم يمطروا. اللهم علمنا ما جهلنا وانفعنا بما علمتنا، ربنا زدنا علما، اللهم آت نفوسنا تقواها وزكها أنت خير من زكاها أنت وليها ومولاها، اللهم كن لنا عونا ونصيرا، اللهم اجعلنا هداة مهتدين يقولون بالحق وبه يعدلون، اللهم رد المسلمين إلى دينهم ردا جميلا، اللهم رد المسلمين إلى دينهم ردا جميلا، اللهم أنقذ المسجد الأقصى المبارك من براثن اليهود الغاصبين، اللهم انصر إخواننا المستضعفين في كل مكان، اللهم كن لهم عونا معزرا، اللهم وحد صفوف المسلمين واجمع كلمتهم على الحق يا أرحم الراحمين، اللهم فرق جموع المشركين وشتت شملهم ودمر ديارهم وزلزل الأرض من تحت أقدامهم، وانصرنا عليهم بعزتك وقدرتك يا عزيز يا قدير. اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى، اللهم اشف مرضانا ومرضى المسلمين واغفر لموتانا وموتى المسلمين، اللهم آمين يا رب العالمين. حمد الصناع، تعریف، تحمید، تحلیل، تمجید برحق حضرت اللہ جل شان ہو، یہ سون معبود برحق، یہ رب اسی آدم پہ وجود اس من انن وول، یم ربن اس پود گئی اور سائیں پیدائشی ہند بنون اخ مقصد، یہ رب انسانس بقیہ مخلوقاتن پٹھن اشرف المخلوقات بناون وول، یس رب استطاعی خیر امتک لقب عطا کران، یم ربن سنس حالس پٹھ کر رحم اش سوزن پرن افضل پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، سو رب
یم اس پہ سان دادن ہند علاج خطر سان مشکلات ہند حل خطر سان رہبری تو رہنمائی خطر ہدایت پہ مبنی رحمت پہ مبنی شفا پہ مبنی پن افضل کلام قرآن مجید نازل کرن وول تم سے ربس شوبن تعریف تم سے ربس شوبی پریت قسم رز بندگی سو بندگی یمک حکم تم پانے دیت اور یمی بندگی ہنز وات حضرت رسول اکرم صلی اللہ تعالی علیہ وسلم رب کائنات دست بدعا الہ العالمین پنس ٹھس پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ہندس شان اقدس پہ سوز بے شمار درود سلام رب تم کر مقام محمود عطا اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید سو آخر الزمان پیغمبر آخر الزمان صلی اللہ علیہ وسلم یمو یت امت ست خیر خواہی کر یہ امت تروخ محجت البیزاز پہن رب کائنات سن دین وات نوک بلا کم و کاست امت کس فردستام صاحب سے بنے گواہ رسول رحمت صلی اللہ علیہ وسلم اللہم فشد اللہم حل بلغت اللہم فشد عرفات کس مادان سن رو بیشن اس پہ سائمی تو ورواتن حجت الوداع کس موقع پٹھن یلی الیوم اکملت لکم دینکم آیت مبارکہ نازل سبد دین تکمیل سب دیئے اور رسول رحمت صلی اللہ علیہ وسلم وات نو یہ دین امت استام اور تم پت فرموک صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین کیا میں وات نو وا تہ تام رب سن دین پائنام صحاب سب دس گواہ انس یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموک اللہم فشد اے رب سن رز گواہ میں وات نو چانن بندن تام چون دین قال اللہ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم آز سدہ شیت تیتری یس مجھ تس نش من عن موجود ہدایت سامان اس نش مکمل موجود کامیابی ہند ذخیر اس نش موجود دادین ہند علاج اس نش موجود مشکلات تو معضلات ہند حل اس نش موجود مگر امت اخ بوڑ طبقہ گو تم نش بے خبر روز لا علمیت شکار سہ کامیابی ہند راز زان نش روز تم بے خبر اور یم سات خبردارو خبر واتنو یم سات فرزندان توحیدو توحید کت کر یم سات سنت کیو شاید آئیو سنت کت کر یم سات منہج سلف کیو پاس بانو صحابہ کرام ہز عظمت تہند نقوش قوم و ملت بڑکن تھے امن آو ون تو آج نو دینا ونان تو آج نو دینا ونان تو بدل کیتا ونان حالانکہ اگر یمو لوکو پز پٹھ زونمت ہچمت پرزنومت یہ دین قرآنس پہ تدبر تو تفکر آرمت رسول رحمت صلی اللہ علیہ مات آسان تمو ہچمت تم تہ بنہن انسان تم تہ بنہن اشرف المخلوقات تاز یت رہبری تو رہنمائی من سہ تاثیر کہ یم تاثیر برو
یم لوگ مکہ تہ مدینس من تیر رچان اس دنیا کی تہذیب نشان اس نا آشنا قیادت و سیادت کیو اسرارو رموزو نشان اس بے خبر انسان اسی تہ اس بہیمیت تہ حیوانیت تیت شکار سبد مت بدگری اس عروجس پہ خواتین توہین اس عروجس پہ کعبہ توحید مرکز 360 پتل آمت تر من ثان امیر اس غریب سند حق کھان اور افراتفری ہند اس یہ عالم کہ مدینہ منورس من یل پن گپنن تیرن تریش چاونس پہ لڑائی گسان سی روزان خاندار نسل در نسل نسل در نسل اس جاری روزان ثتین ثتین ورین اس آگ جنگ چلان گو انسانیت نام چیز اس موجود کی مگر یم قرآن و سنت یم اسلامی تعلیم بن تم لوک لڑن ول عزت ہند لٹیر مالک ڈاکو گپن تیر رچن ول تم کر اخلاقی طور ام اسلام تیتہ سر بلند تہند نفس گئی پاک تہند عادات اتوار گئی پاک تہند کردار گو بلند تم بنے اقوام عالم ہند فاتح تم بنے دنیا کن قومن تہذیب ہیچناون وول تم بنے دنیا کن مختلف ملکن قیصر و کسرا سد دربارن من الہی چارٹرڈ تو انسانی حقوقن ہند عظیم چارٹرڈ بیان کرن وول بنے تم اوتامت تیر رچان ونسان ہز قیادت کر اوتامت پہل ونے سپہ سالار وی بنے حکمران وی بنے عمر المومنین اور تیت عظیم لقب میون یت قرآن تمن صحابہ تم بنے صحاب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو تمن صحاب اور قرآن فرمو تمن سابقون الاولون من المہاجرین والانصار مگر پتہ آئی تم ادوار تم اوقات یہ لوگن یہ سبق گومش اور تم پی بہیمیت مز اور آز باسان دنیا کس اکس بڑس حصس مز امو آلات اسلامی عاداتو اخلاقو عقائدو کردارو نشن دنیا تیوتا محروم سپدمت کہ انسان انسانن ہزن شکلن مز پکن ضرور مگر انسانیت تہندین کرتوتن تہندین حرکاتن تہند نارن نشن شرمسار رب کائنات فرمان ولقد ذرعنا لجہنم کثیرا من الجن والانس اس ہسا کر پود جہنم خطر واریا جنو اندر تو انسان اندر واریا کلیل نکی جنن ہند اک بوڑ طبقہ کر اس جہنمس خطر تیار انسانن ہند اک بوڑ طبقہ کر اس جہنمس خطر تیار اما کیا رب فرمان اس کنتم خیر امت اخرجت للناس تامرون بالمعروف وتنهون عن المنکر وتؤمنون بالخیر امت اور تم پتن جہنمس خطر کیا جیتا زیادہ رب دیوان ات آئے مبارکس میں جواب وَلَقَدْ ذَرَعْنَا لِجَهَنَّمَ كَثِيرًا مِنَ الْجِنِّ وَالْإِنْسِ فرموک لَهُمْ قُلُوبٌ لَا يَفْقَهُونَ بِهَا وَلَهُمْ أَعْيُنٌ لَا يُبْصِرُونَ بِهَا وَلَهُمْ آذَانٌ لَا يَسْمَعُونَ بِهَا تی کیا جی جہنم اس کیا جی کشن امزاد ام موجوبا کی یمن چھ دل مگر یمی کامی خدر یم دل بناون اس آمد یمن آیاتن تعلیماتن عقائدن اعمالن پٹھن غور فکر فہم فراست تدبر تفکر
کام گژھ تم اتھ دلس ہیچ لہم قلوب لا یفقہون بها. امن لکن ہسا چھ دل مگر تمو دلو سی چھن سا کام ہیوان کیہ یم سی تم سمجھن سمجھدار بن. لہم قلوب لا یفقہون بها فقہ چھن عقل چھن تدبر چھن فہم و فراست دانش و بینش غور و خوض سچن یم ام دل سے کران کیں ام دل سے جو واریا یوان کرن مگر تچن یوان کرن یہ خالق کائنات ضرورت یم خدر خالق کائنات یہ انسان تخلیق کر. وما خلقت الجن والانس الا ليعبدون تم عبادت چن ات دل اس گرین واریہن دل واریہن انسانن اور تم کو زیادہ واریہن جن. لہم قلوب لا یفقہون بها اس مز پز پرت کس اگر گھرس مز پانچ بز دہ بز پرت بزن مردن خواتینن لکٹین بڑین بزرگن خاص طور تمن یمو ژتجی وری کراس کر یمن پز پنن نام اعمالن پنس ماضیس سام ہن پنس دلس پہ نظر اما مے ہسا دلس سا کام یم خدری بناونا مے چھ اتھ دلس مز فہم دین فقہ دین سو مقصد یم مقصد خدر ربن اس بنا تس مقصد اس خدر چھ اتھ دلس مز جائے کل علیہ باللہ بشس پنن پہلوان مز سو دل پکناون یا تو فقہ فہمش یا تو فہم و فراست یا تو تفکر تو تدبرش. لهم قلوب لا يفقهون بها يم جهنم اس خطر گئی فود تم چھو تم لو یمن سو دل چھو یم دل سے تم سکم کرن یم سے تم جهنم کی نار نشن بچن. لهم قلوب لا يفقهون بها تروی پانس محلس پر نظر تروی پانس مارکیٹس پر نظر تروی پانس رشتہ دارن نظر تروی پانس افسکن کولیگن نظر ساتھین نظر ترو پن ادارکن ساتھین پہ نظر ترو پنس مارکیٹس نظر بازرس دہس رات دنیا دل ہو بوڑ شہر تک سروے گومت پریت دہ دل اندر تر کرور تر کرور نیران واپس یعنی ایزا مومن یتہ خلق یتہ خلق بہ جامع اسلامیہ مز تس اکھ آمت دل پتہ ساتھین ونان دلہ گہنی دپان دل مارکیٹن مزا باسو بہ پکن تیتھے یوت اس مینہس مزہ پکان پاکیزگی اندر نی تر کن گھو خیال انسانی رش یم گمت حجس اللہ تعالیٰ یس نو تہ سارے تم آن وچان مینا طرفات مز کتہ رش کان گلی کان کوچن یل دس گئی دل اس وچ پریت سات تی سی حالات گو امی مطلب مخلوقات انسان یہ دنیا شہر تمہ پتہ نیتو تھی لاہور کراچی بمبئی مدراس یت چنئی ون کلکتہ ڈھاکہ ماسکو پیرس لندن نیویارک بیجنگ بکین سیول جاپان شہر انڈونیشیا تھی وچ شہر مز کتیا لوک کتیا لوگ پکان یہ سری نگر ایئرپورٹ دس اٹھ فلائٹ دہ فلائٹ مگر پتمن دہن اس شیڈول آو ثتجی تو پنژہ فلائٹ تس گو یہ لوگان تو گسان انسان زیادہ مگر ان انسان پہ غور کرتیا تم انسان یمو پن پان زونمت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم امت اندر اور یم دلی نیرنا جاپان نیرنا امریکہ نیرنا دبئی نیرنا مگر سو دل ہیت نیران لہم یم دل سے تم فقط فہم سمجھداری عقل تو دانش مندی آسن حاصل کران یل زن رب چھ فرماون زیادہ کر مے پد تم جہنم اس خاطر یمن دل سے مگر لا یفقہون بها دلس مز ایمان اس جائے دلس مز دن قرآن جائے دلس مز دن سنتن جائے
دلس مز دی اخلاق حسن ہن جائے دلس مز دی حیا ہس جائے دیانت داری حسن اخلاق رجوع الی اللہ توبہ ہس جائے انابت ہس جائے توکل علی اللہ ہس جائے رب سندس رحمت ہس ومید وری جائے رب سندس عذاب ہس تہ غضبس کھوژن جائے یم یتہ دنیا چھ پکان یہندن سینن مز یس دل اللہ تعالی ن بنو کتن خوف ات دلس مز تور کتہ ات دلس سکم ہوان لهم قلوب لا يفقهون بها ام بد فرمو ربنا ولهم آذان لا يسمعون بها تمہارا سا اس کان تے مگر تمو کان نشان اس تے بوزان بوزان چھ یم دل جاپان پکا تم چھنا بوزان پر چاش بوزان مگر رب رب سن فرمان چھ حق لهم ولهم آذان لا يسمعون بها تمن چھ کان مگر کانو سے چھن بوزان مطلب تیچن بوزان یہ بوزن رب سند حی علی الصلاه حی علی الفلاح رب سند واذن فی الناس بالحج یعدوک رجالا لوکن مز کرو منادی حج یمین دوران دوران اڑین اونٹن پہ اڑین پیدل اڑین سوار مختلف یہ آواز ملین واد بینک بیلنس اڑ بلینر اڑ ملینر کرور پتی تو ارب پتی تم لسٹ نیران اخبار یہ کتہ ہتہ ام کتہ مگر تہند کان چھ بوزان کہ کیا بوزن اللہ اکبر لا الہ الا اللہ نماز ہند آواز کردار آواز اخلاقیات آواز عدل و انصاف آواز ہمسایس مدد کرنچ آواز یتیمن منڈن کفالت کرنچ آواز غریب پروری ہنز آواز ضرورت مندن تعاون کرنچ آواز یم چھ بوزان شرکیات یم چھ بوزان بدعات یم چھ بوزان میوزک یم چھ روزان مصروف اور آج بدقسمتی آج درام سے تم پائپ تم چھ ہم سے کانن من سانن مگر امو پائپ ذریعہ کیا چھ کانن من واتا گاڑی وول چھ آسان پون پون کران مگر بچی چھ آسان لوگ بوزان خبر یتیم آئیس مراد اللہ تعالیٰ زیادہ بہتر لولہم آذان لا یسمعون بہا تمن چھ کان تو مگر بوزان پن مغریاتن پن شہواتن مزہ آئے خواتین اگر کچن مزہ ہمسا یا رشتہ دار خاتون آئے کان سے بوزان تک سپیڈ سپیڈ تیز کلام مردن پی بوزن سب کر ہمسائے غبت رشتہ دار غبت دلی غبت مگر کیا تم گھر تہذ خواتین ان والن آمر بالمعروف کران نئی علم کن تم خیر امت اخرجت لناس تأمرون بالمعروف تنہون وتنہون عن المنکر اگر اس افضل امت خیر امت تیل اس امر بالمعروف کران نئی عن المنکر کران پردک اگر کان بے پردہ آیا امس ون پردک اگر کان خاتون بے پردہ آیا امس نصیحت کریں پردچ حکمت سے نرمی سے شرافت سے دین عظمت بیان کر اور اک طرف وچ تمن کورن کیا بنان یم یسان پرد لاگن مگر تم یہ حال ون وہ کیسے دن دناتے پھرتے ہیں حیوان بلکہ ان سے بھی بدتر تو کتنے خوش نصیب یم سانی بیجی کس آس خوش نصیب یم سانی بچی کس آس خوش نصیب یمن اس نے یم حالات درپیش چیلنجز اس نے زیادہ درپیش کہیں مگر ام باوجود لالی ووڈ بالی ووڈ ہالی ووڈ سیری فیشن چھ سانن کورن من سو شرم حیا سو لباس سو برگ سو نقاب یمک حکم دیت
رب کائنات قرآن حکیمس من سانے ذریعہ تک پامولی گھنٹے موج پنہ کور ہچ سون خاندار پنہ خاندارنہ تلقین کر مے تم برو تک مون میں دپن اس آو فون فلان دوس گزرو وی دور ساری تعزیت دپن مے پن رشتہ دار ٹول سوری مولو مگر یم سات بوس مے سب خاتون یہ سا انتہائی زیادہ فیشنیبل لباسا لگت مے دپ یہ کس اس مزہ کہیں سران سنس خاندان پنہ وپر کت مگر یہ مگر یل بہ نزدیک گوس مے گو تعجب سہ مئی خاندار یس پریت سات گرس مز کھ لباس مزہ یل زن شریعت اسلام خواتین حکم دیتمت زیو زینت کریو پنن خاندارن مگر یہ تت مکیاجس برکن تت شیشس برکن پن پان تیار کر مارکیٹ کن وپر مردن خواتین اگر تھی پاک چھو اگر تھی با حیا چھو مارکیٹ نیرن وز کی تیاری یہ کی پنس خاندار سندس کٹھس مز گھنے خطر تیاری یہ کی مارکیٹ گو یہ مارکیٹ کن امت کن باغورت با حیا افراد ہندس ایمانس تو کردارس پہ ڈاک تر شعوری تو لاشعوری کوشش شاہ امن شاہ ابا من ابا یہ مانتن یہ مت مانتن لاشعوری تو شعوری کھانا تم آئے دلس مگر لاشعوری طور ام سی گسان اپنا ایمان تو خراب کیا پن کردار تس بگوڑ مت مگر ام ستن ہند کردار گھس بی خراب یس ماں کو احساس نہیں ہے میانی کور ہند ذریعہ امس بس احساس میانی ہمشہر ذریعہ لہذا مسلمانو جہنم کیو اسباب تو وسائل نش بچو اور تمیک مطلب یم سات یہ خاتون بیچنس یہ رشتہ دار ہند گھس یہ گھس شرم و حیا لباس لگت گھس یہ گھس کردار عظمت یہ وش غلط یہ گھس تک حساب سمجھا یہ گھس غبتن من چگل کھورین من اور تہمت ترازن تو بہتان ترازن من پن وقت صرف کریں کہ امس پہ یاد تاون یہ کچن امک در و دیوار یم تہ دلی قیامت کے دہن امس خلاف گوئی بلکہ دی ام سند جسم کی آزا یم تہ دن قیامت کے دہن گوئی کہ یم خاتون کیا طریقہ کور کس عمل کر کس حرکت کر کس مشن پکنون کس فیشن پکنون اور کس ویروین آو کر پنس سماجس کھوسن پہ سان خواتین کھوسن پہ سان جوان یم سو دل چھن تھاوان یس ایمان اخلاق کردار سن معمور اللہ تعالیٰ کر سان نوجوان ہدایت رب کر سان ماجن بیئن کورن ہدایت لهم قلوب لا يفقهون بها دل چھک مگر فہم چھک نہ ولهم آذان لا يسمعون بها تمن چھ کان مگر بوزان چھن کی جے مہل دس گو کدس بس گئی بانگ یہ بانگ وس ہور اکس علاقس یور وس بیس علاق کاروبار چھ کار کران دکاندار چھ کام کران مزور چھ کام کران مگر حیال الصلاح حیال الفلاح ات ندس پٹھ چھ امس لبا کی تعمیل کیس پہ کھوچن سہ گھس نت وعیدس مز یم آدان لا یسما بہا تمہ چھکان مگر کنو سی بوزان تک فرمو رسول اکرم صلی اللہ علیہ وسلم حدیث موسیٰ شریعہ مز کہ کی لکھ تم یمن تار صلی اللہ علیہ وسلم دین ووت مگر ات مز سہ طبقہ تھی مثل من لم يرفع بذلك رأسا تم چھ پن کل تلان ات علم کن ات ہدایت کس پیغام کن تھوت یہ میکینک یہ گاڑی ست لگس یہ ریڑ وول یہ ریڑس ست لگس یہ زمیندار
یہ چھ أتھ بانگ گئی کانگرین وہ چھ دفترس گئی بانگ تہ گئی گرس من گئی بانگ زنان تہ ونان بچہ تہ ونان ٹوٹھ بانگ ہپر ہے زن پرک تمس سچن من گرکن بوزن خطر آسان کہین ولہم آذان لا یسمعون بها لهم قلوب لا يفقهون بها ولهم اعين لا يبصرون بها ولهم اذان لا يسمعون بها ربن فرموا وای وچ وار سنجے یت لفظ اس کو چواجا لهم قلوب لا يفقهون بها ولهم اعين لا يبصرون بها ولهم اذان لا يسمعون بها رب فرمان اولئك كالانعام یم لوگ دلس نمہ یم خطر سہ پید آو کر سا کم ہس کن ہس سا کم اس ربس پسند آر اچھن ہس سا کم اس ربس پسند آرما اولئک کالانعام یم چھ گپن ات چھ دونوں زنگن پہ پکان ات چھ مول تھومت ناؤ وسط رمضان غفار عبدالغفار عبدالرحمان محمد رمضان پھلن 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 اد نا اد مسلمان گھرس من مگر اگر یمو صفات نشن فرمان اولئک کالانعام گپن گپن پہ تشبی آم ام برو فرموک ام کھت بوڑ لفظ اولئک کالانعام بل ہم اضل ہے گپن توتہ ڈنجے تہری اولئک کالانعام بل هم اضل مے کور اتھ پیٹھ غور مے پور اتھ پیٹھ اما انسان ہیکیا گفنو کھت بدتر گژھ اور ونکن حالات یم تہ واریاہ کیا ثابت کر کہ واریاہ انسان چھ گمنو کھت بدتر گامن مز ٲسِو تُہۍ وٕچھِو شہرس منٛز تہِ چھِ واریاہ تیٖر رچھان جب رچھان کٲنٛسہِ گاو تہِ آسان اگر یہِ دۄہلہِ أمِس ترٛایہِ تہِ کُنہِ چراگاہس منٛز مگر یہِ چھُ شامس پننِسٕے گرس واتان أمِس چھِ اکھ ییٖژن عقل شعوٗر نہ مےٚ چھُ شامس واتُن پننہِ پننِس ٹھِکانس پٮ۪ٹھ بہٕ چھَس پھلٲنٮ۪ن بہٕ گژھٕ توٚتُے واتُن سۄ چھِ تِہنٛز آواز پرزناوان سۄ چھِ تِہنٛز آواز پرزناوان مگر یِم انسان یِم ربن ٲسۍ پٲدٕ کٔرمٕتۍ پننہِ بندگی خٲطرٕ یِمن منٛز چھِ واریاہ تِم یِم زندگی سَتتھ سَتتھ ؤری چھِ کڑان شیٖتھ شیٖتھ ؤری تہِ چھِ کڑان مگر یِم چھِنہٕ کُنے ساتہٕ پننِس رۄبس کُن رجوع کران کُنے ساتہٕ چھِنہٕ یِم رۄب سٕنٛدِس دربارس منٛز جُکان کُنے ساتہٕ چھِنہٕ یِم کنن دِلس چشمن پنٕنٮ۪ن سۄ کٲم ہیٚوان ییٚمہِ خٲطرٕ یِم پٲدٕ گٔیے نٮ۪مازِ وِزِ اوس رۄب سٕنٛدِس دربارس منٛز جُکُر سجدٕ کرُن مگر امہِ ساتن تہِ دِتو خٲر چھِنہٕ کانٛہہ کتھ خٲرُک نہٕ کانٛہہ معاملے تہٕ یِم ہیٚکن نہٕ گُبنو خٲطرٕ بدل اولئک کالانعام بل هم اضل یِم ہسا چھِ گُبنن ہِنٛدۍ پٲٹھۍ بٔلکہِ تِہنٛدِ خٲطرٕ زیادٕ بدتر رب فرمان اولئک هم الغافلون یِمن پٮ۪ٹھ چھو غفلتٕچ صادر پیمٕژ یِہنٛزن چشمن پٮ۪ٹھ یِہنٛزن عقلن پٮ۪ٹھ چھُ غفلت غفلتُک پردٕ اور یِہوے وجہ چھِ یِم چھِنہٕ ہیٚکان سوٗنٛچِتھ یِم چھِنہٕ ہیٚکان سمجِتھ یِم چھِنہٕ ہیٚکان بوٗزِتھ مسلمانو اگر کٲنٛسہِ اندر یِمو منٛز کانٛہہ تہِ نقص کانٛہہ تہِ عیب چھُ مقصد چھُ یہِ آیت پرنُک یِہوے کہِ أسۍ کرہون پنُن دِل أسۍ کرہوکھ پنٕنہِ چشمہٕ أسۍ کرہوکھ پنٕنٮ۪ن جسمٕکۍ تان رۄبہِ کایناتھ سٕنٛدِس اطاعتس منٛز پیش أسۍ گژھو اللہ تعالیٰ ہس ونٕنۍ اللہ مقسم لنا دوام من خشیتک ما تحول به بیننا وبین معاصیک ربا أسۍ کر پنٕنۍ خشیت عطا ییٚمہِ خشیت سۭتۍ أسۍ چانہِ نافرمٲنی نِش ہیٚکو بٔچِتھ اور اتھ منٛز چھُ بٕتھِ وَمَتِّعْنَا اللَّهُمَّ اے رَبَّ اَسہِ واتناو فٲیدٕ
بأسماعنا پنو کانوس وابصارنا پنو چشموس وقواتنا بے پنو آداو جواریو سے تطافتو سے ابدا ما احییتنا یہ جس کالس سے ایسی زلد تھا وقت تی جس کالس بناو تا ایسی ہم آزاو جواریو پنن فرما بردار یم گزرین چینس اطاعت اس پر یم گزرین چینس چاہیں فرما بردار یادر اور یم سنتان یم گزن چینس اطاعت اس من گزن مشغول اور مسلمانو حقیقت زینیو کہ یم صفات سے مسلمان نہیں بلد مگر یم کافر تیمن خدر فرما رب کائناتن تیمن خدر فرما رب کائناتن فرماو والذین کفروا يتمتعون ويأكلون كما تأكل الأنعام والنار مثوى لهم يم كفرس بلشم تمشي فائدة طلان لطفة طلان پانی یت زندگی کھوان چوان تیتھے گنی تھے گوپن چ کھوان چوان ایسے تو گوپن ان میں سے یہ ہے فرق استی چ کھوان استی چ چوان استی چ شرع جائز شہوت کے تقاضے بزر نکاح پور کران مگر یم گپن چ کھوان تے چوان تے پانی شہوت پور کران یہ کام چھ سیدیو پٹ کران اور انسان تے کھوان تے چوان یم تے من مز گئے سی یہ فرق آسن کہ یم گسن کھون تے تے رب چھ یسان کھاوناون یم گسن چن تی یہ تمس قبول چھ تی گسن چن یہ تمس قبول چھ ہمن چھ یہ تمیز کیں اور یم گسن کھانس تے چنس سیت اگے زائد صفات سیت متصف آسن کہ یم گشت پانس خطر زون یم گش باقین خطر زون یم گش تہند خطر نفع بخش بنے یم گش تہند خطر فائدہ مند بنے یم گش رب سیس دربارس من جھکن ویل بنے جانور گپن یم چھ سجد کرا سجد حکم چھ سجد حکم چھ بے رب کائنات سن وحی قران کریم یہ پرنو حکم میں یہ اس پر نازل گمس اس شادی تعلیم تے تربیت راڈن اگر اس کی پانی زندگی صرف کھان کیان تے چن کیان تے شہوت کے معاملات اند پے کھن اس نہ ہو اس عام طور سے قوم اس ون یا تے کھان اس فکر یا تے چن اس فکر تے یا تے پتہ شہوت نہ تیل سر پے پٹھن انسان است حیوان است فرق کیا مگر یہ انسان نبی اخلاق کر اختیار صحابن منحج کر اختیار دین داری کر اختیار کھی دے چی دے ولا تنس نصیب کا من دنیا رب فرمان دنیا مز مبشر پارن حصہ مگر یان جائز طریقہ اور یہ کر پتہ جائز طریقہ پر خرچ اور پنی ہوت پنن گھر کے تھکایا اور یاد تھا اگر سا اخلق میں حلال پنی خاندان اسن تھا یہ صدقہ یہ صدقہ یہ عبادت اور فرمایا رسول رحمت اللہ وفی بضع احدکم صدقہ اخ انسان پن نفسانی خواہش پن گھر کے بوسن سے جائز طریقے سے حاصل کران یہ صدقہ یہ صدقہ اخ پر چھ اجر اخ پر چھ ثواب کیا جی یہ مقید شرع کے حدود یہ اسلام کے حدود یہ حدود ہمیں پابند توے شاد اجر مگر من حدود ہمیں پابند چن جانور یم چن کی پابند نتیجہ تن تیم چھ بہیم تی شہوت ام چیز شکار اور یاد تھے یہ انسان کائنات کے مخلوقات میں سب سے افضل اور یہ ملائکہ کھتے افضل بنن تیل یلی دنیا کے نظام تے پکنا ہے مگر پانی سے رب سن دین تے عمل آئے مگر یہ ساتن یہ دنیا کے نظام پکنا ہے رب سن دین ترائے پاسے پشت تیل چھ یہ جنہ کھتے بدتر گسا یعنی شیطان کھتے بدتر گسا تیل چھ شیطان کھتے بدتر گسا اور انسان چھ عمل کران رز ریت عادات اخلاق کرن امس پیٹ چھ پتہ دون قوتن ہند غلبہ گسان یا چھ تمس ملکوتی صفات یوان یا چھ تمس حیوانی صفات یوان یہ کیا چھ یوان تیلی یوان اگر یہ رب کائنات سن حدودن قیودن پاب تیل چھ تیتھائی کے بانزا جو فرشت تیل چھ فرشتن صفت فرمو رب کائنات لا یاسون اللہ ما امرهم ویفعلون ما یمرون تیم ناشین اللہ تعالی سن نافرمینی کران یہ حکم چھ دیوان کیچ کران انسانو مزن
یس اللہ تعالیٰ سن احکامات پابند روز تمس فرشتن ہند صفات دار اور تیل فرشتوں کھت افضل بنان مگر یم سات یہ انسان شرعی حدود شرعی تعلیمات شرعی صفات یک طرف کر اور پنن خاشن ہند غلام بن پنن دنیاوی روایتن ہند غلام بن اور دنیاکن لذتن مز گز گرک تیل امس مز حیوانیت بہیمیت جذبات بلند گسان اور امس پہ یہ تابع غالب گسان ونان انسان مگر انسان نما حیوان انسان نما حیوان اور ونکس یہ انسان نما درندے دنیا کن مختلف قونن مز اہل ایمان پتہ لگ مت اہل اسلام پتہ لگ مت اہل اخلاق سن کرناٹک بچی ام کور اخ عظیم کردار پیش اللہ تعالیٰ تھس استقامت پہ اور اللہ تعالیٰ کر تم لچھ بجن کورن مختلف علاقن من مگر تم کن نت کن جائے چیلنج اللہ تعالیٰ کر تم پن حفاظت مگر رب کائنات کر سان کورن تہ شرم و حیا عطا رب کائنات کر سان نوجوان تہ اخلاقیات کردار عطا رب کر سون دنیا تہ آباد رب کر سون اقبا تہ آباد اور رب بنوین اس پنن احکامات ہند پابند رب بنوین اس دین اسلام پابند رب کرن اس سانن خاندان سانن والدین سانن بال بچن سانن ہمشیارن سانن بچین اللہ تعالیٰ کرن تمن اصل ہدایت ایمان ہدایت تقوہ ہدایت حی ہدایت کردار ہدایت عرش والا سن جوان جوڑ مسجد تم جوڑ علمی حلقن سی ربا اس دین خدمت کرن توفیق عرش وال اس کر پنہ توحید خطر استعمال اس کر رسول اکرم صلی اللہ علیہ وسلم سنت تو تہند مبارک عادات تہندس مبارک کردارس اس دت روشنی مز پنہ زندگی بہتر کرن توفیق رب سان وائزن کر ہدایت سان مختدین کر ہدایت سان عمرہن کر ہدایت سان کارکنن کر ہدایت اے اللہ سان امت مسلمہ تھا محفوظ ربا اسی مختلف بیمار ولمت اسی مختلف چیلنجو ولمت عرش والا اسی ظلمس من اسی ستمس من اسی قہر و رجالس من اسی غلبت و دینس من اسی کرونا وائرس شکار عرش والا سوری وبا کر دور تم ساری غم تو ہم کر دور تم ساری پریشانی کر دور ربا سن بزرگ عالم رخصت سپدم تہذ قبر کر پر نور یم زند تمن ہدایت استقامت ربا تم یم ہدایت نش محروم یمن ون غفلت اللہ تعالیٰ فرما الغافلون عرش والا تہند دلن غفلت کر دور تہذن چشمن غفلت کر دور ربا تہند قول و فعل غفلت کر دور عرش والا تم بنو توحید قلم بردار تم بنو سنت قلم بردار ربا تم بنو دین اسلام قلم بردار عرش والا سان مارکیٹن کر اصلاح سان تاجرن کر برکت سان مزورن کر برکت سان زمیندارن کر برکت آسمانی آفتو نش نجات زمینی آفتو نش نجات ربا نار کے وری داتو نش نجات عرش والا سنس قومس من تم نوجوان تم خواتین یہ مختلف ڈزیزن ہند شکار اڑ کینسر شکار اڑ کڈنی فیلیر شکار اڑ کمن کمن دادن ہند عرش والا علاج کرن وول عرش والا تہند غم تو ہم کر دور تہذ پریشانی کر دور ربا تہند تکالیف کر دور ربا سون انجینئر نثار صاحب تکلیف شکار تمس کر شفا ربا سون وائز الطاف صاحب بمبئی من زیر علاج عرش والا تمس کر شفا کامل عطا ربا اس یہ کن غمس تو پریشانی من مبتلا ربا تمس کر شفا کامل عطا اقول قولی هذا واستغفر الله لي ولكم ولسائر المؤمنين انه تعالى جواد كريم الحمد لله الحمد لله الذي لم يكن له شريك في الملك وكبر تكبيرا واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان نبينا محمدا عبده ورسوله قال الله تبارك وتعالى في محكم التنزيل بعد اعوذ بالله من الشيطان الرجيم ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم ارض عن الخلفاء الراشدين وعن جميع اصحاب نبيك اجمعين وعن التابعين لهم باحسان وعنا معهم بمنك وكرمك واحسانك يا ارحم الراحمين اللهم حبب الينا الايمان وزينه في قلوبنا وكره لنا الكفر والفسوق والعصيان واجعلنا من الراشدين ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا لا تؤاخذنا إن نسينا واخطأنا
ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين اللهم اشف مرضانا ومرضى المسلمين واغفر لموتانا وموتى المسلمين اللهم اغفر لجميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك غافر الذنوب والخطيات اللهم انصر من نصر دين محمد صلى الله عليه وسلم واجعلنا منهم واخذل من أعرض عن دينه صلى الله عليه وسلم لا تجعلنا منهم اللهم أعز الإسلام والمسلمين وذلل الكفر والكافرين والشرك والمشركين اللهم ارفع عنا البلاء والوباء والزنا والزلازل والمحنة والفتن ما ظهر منها وما بطن اللهم إنا عبادك بنو عبادك بنو إمائك نواسينا في يدك ماض فينا حكمك عدل فينا قضاؤك أسألك بكل اسم هو لك سميت به نفسك أو أنزلته في كتابك أو علمته أحد من خلقك أو استأثرت به في علم الغيب عندك أن تجعل القرآن العظيم ربيع قلوبنا ونور أبصارنا وجلاء صدورنا وذهاب همومنا وغمومنا يا أرحم الراحمين اللهم كن لنا عونا ونصيرا اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى عباد الله رحمكم الله إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون اذكروا الله يذكركم وادعوه يستجب لكم ألا إن ذكر الله أعلى وأولى وأجل وأتم وأكبر والله يعلم ما تصنعون.